جیہڑے معذور بچے ہوندے سن نا، چھوٹے سر والے، جی۔ انہاں دا چڑھاوا قبول کیتا وے، انہاں دا کوئی نہیں سی ہوندا نا، جد کوئی والی وارث کوئی نہ، بابا جی نے انہاں نوں قبول کیتا کہ ایتھے وے میرے کول جی۔ جی لے آیا کرو۔ ایتھے وے کمرے بڑے۔ السلام علیکم جی، امید کرساں سارے بندے ٹھیک ہوسو۔ میں عثمان ساں تک ہمارے یوٹیوب چینل اپنا سوہنا کشمیر۔ حاضر ہاں جی ایک نویں ویڈیو نال۔ اج اساں موجود ہاں گجرات شاہ دولا والی سرکار دربار تے۔ اتھے دربار تے آئے ہاں، تقریباً کوئی 4 نا ٹائم ہونا پیا ہوا ہے۔ جیہڑے بندے ساڑے چینل تے نویں ہونا، ریکویسٹ ہے ساڑے چینل کی سبسکرائب کر لو۔ باقی جل کے اساں دربار وغیرہ دسنے آں، اس تو بعد جیہڑا بازار وغیرہ او دسنے آں۔ باقی اے تک سکنے ہو جی، پار سامنے دربار ہے۔ باقی ہن اندر جلنے آں، تساں کی دربار چیک کرانے آں، دعا شعا منگیے، جلنے آں باہر، پھر تکنے آں کیا کوئی سین ہے۔ باقی اس سے پہلے اوور آل جیہڑا دربار نا باہر ویو ہے، او تساں چیک کرانا وا۔ باقی تک سکنے ہو جی کتنی زیادہ عوام آئی ہے اتھے۔ مین انٹرنس ہے جی، تک سکنے ہو کتنی زیادہ عوام آئی ہے، کیونکہ اج اتوار نا دن ہے، اس وجہ تو بندے بے شمار زیادہ ہے۔ کیوں ملک جی، یہ گل ہے؟ اج اتوار نا دن ہے تو بندے اتھے آنے کیاں سپیشل؟ یہ سر ہونا وے، اے زبان دے توتلے ہونے نا۔ جی۔ گلیاں گلاں کرنا، زبان جانے یا کوئی جی۔ جسم نا حصہ کوئی نہیں کم کرنا۔ تے بندے ٹھیک بھی ہونے نا کونی؟ ہاں، ٹھیک ہونے، ٹھیک ہونے۔ اپنی اکھاں نال تکے نے؟ اپنی اکھاں نال نہیں تکے، پر ماڑا نکا سی، او کوئی توتلا جیہا سی۔ جی۔ تے او گھر نہیں آئے سن، عرصہ ول ہو گیا، 5-7 سال ہو گئے۔ آئے سن، زبان چاڑھ گئے سن، تے او ٹھیک ہن۔ چلو جی، ماشاءاللہ۔ ہاں۔ باقی ہن تساں دربار وغیرہ دسنے آں جی۔ باقی آ باہر دربار نا باہرلی سائیڈ والا ایریا وا، تک سکنے ہو جی۔ اے پار سامنے کوئی پرانی بلڈنگ ہے، اس نے تھلے جیہڑا سٹال لگے نے، دکاناں وغیرہ نے۔ اے نال اس سائیڈ ہی ہے مسجد۔ ظاہری گل ہے، اساں وی اتھے نویں آں، اساں کی اتنی ڈیٹیل کو نہیں پتہ۔ اگر ڈیٹیل پتہ ہونی تاں پھر اساں فل ڈیٹیل وغیرہ دساں۔ اے تک سکنے ہو جی، مکان پرانے بنتے نے، اے تاں کوئی نواں بنتے ہے۔ باقی اس سائیڈ دربار تک سکنے ہو جی، جامع، نہ، سوری، باقی اے تک سکنے ہو مسجد، جامع مسجد دربار حضرت شاہ دولا دریائی۔ اے جیہڑی مسجد ہے دربار نے بالکل سامنے، تک سکنے ہو جی۔ باقی اساں اتھے دربار تے موجود ہو رہی، اساں نال موجود ہیں، انہاں نال گل بات کرنے۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ کیا ناں جی تساں نا؟ میرا ناں سید نوشیر گلفام۔ اتھے نے رہنے والے ہو؟ اتھے دے مقامی اسی۔ اچھا۔ جدی پشتی۔ جدی پشتی اتھے رہنے والے؟ تقریباً 100 سال تو۔ 100 سال تو اتھے رہنے۔ اسی دربار نے بارے کچھ دسو، دربار کیہڑی وجہ تو مشہور ہے؟ دربار، پہلی تے گل اتھے بابا جی نے جیہڑے معذور بچے ہوندے سن نا، چھوٹے سر والے، جی۔ انہاں دا چڑھاوا قبول کیتا وے، انہاں دا کوئی نہیں سی ہوندا نا، جد کوئی والی وارث کوئی نہ، بابا جی نے انہاں نوں قبول کیتا کہ ایتھے وے میرے کول جی۔ جی لے آیا کرو۔ تے ایتھے وے کمرے بنے سن، او سامنے جیہڑے سجے کھبے، ٹھیک ہے؟ بالکل۔ انہاں کمریاں چ بابا جی انہاں نوں رکھدے سن، انہاں نوں کھواندے پیاندے سن اپنی ذاتی جیب وچوں، ٹھیک ہے؟ جی۔ تے انہاں دی پرورش کردے سن، انہاں دا خیال رکھدے سن، کھان پین دا، انہاں دی بیماری دا، انہاں دی، اس گل تو اے مشہور ہوئے سن۔ تے باقی اج کل عوام نا بڑا رش ہے، عوام کیہڑی وجہ تو، اے مطلب کیا کیا منت لے کے اتھاں آنی ہے؟ عوام اتھے منتاں مراداں لے کے آندی ہے، زیادہ تر جنہاں دے گھر اولاد نہیں ہوندی۔ جی۔ ہیں جی، او اپنی آساں امیداں تے منتاں لے کے آندے نے۔ پھر مین کوئی بندیاں نے جسمانی پرابلم ہوندیاں نے، مین گلٹی رسولی جسم وچ ہووے، جی۔ او بندے آ کے اتھے جیہڑا منت مندے نے۔ جی۔ دوسرے نمبر تے جیہڑے انسانی چہریاں تے یا جسم تے موکے بن جاندے نے، ہاں، بالکل۔ ٹھیک ہے، انہاں موکیاں دیاں منتاں بندے مندے نے تے او انشاءاللہ او پوریاں ہوندیاں نے، ٹھیک ہوندیاں نے۔ اسی اپنی اکھیاں تے ویکھدے آئے ہاں۔ اچھا، اچھا۔ اے دربار کتنا عرصہ پرانی ہے؟ تساں کوئی پتہ ہووے؟ دربار کم از کم میری عمر تے کوئی 70، 72 سال ہے، ٹھیک ہے؟ ماشاءاللہ جی، ینگ لگنے ہو جی۔ ہاں۔ تے ساڈی ہوش تو پہلاں دے یہ میرا خیال ہے نا، ہسٹری بڑی پرانی ہے۔ جی۔ ٹھیک ہے؟ کم از کم 400-500 سال دی پرانی ہسٹری ہے، ٹھیک ہے؟ اچھا، اچھا۔ ہاں جی۔ باقی اساں انکل نال گل بات کیتی، اس تو بعد اساں دربار وی جل کے دسنے آں، اس تو بعد جیہڑیاں باہر دکاناں وغیرہ لگیاں نا، اتھے جل کے۔ باقی اتھے ایک چاچا ہوری موجود ہیں، انہاں کولوں سلام دعا کرنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا، کیا حال ہے؟ الحمدللہ، اللہ پاک۔ کیا ناں تساں نا؟ اساں نا محمد خان نے بھائی۔ محمد خان، اتھے رہنے والے ہو؟ اتھے رہنے والے ہیں، گڑھی احمد آباد۔ اتھے کتنا عرصہ ہو گیا دربار تے؟ ہی 2 سال ہو تھی گئے نال۔ 2 سال۔ اتھا کیا کام کرنے ہو؟ اتھا یہ واش روم دا ایک اچھا، اچھا، یہ دسو دربار کیڑی وجہ تو مشہور ہے، بندے اتھا کیوں آونے؟ اے زندہ چڑھاوا کیتا ہے نا۔ جی۔ اے بندے دا زندہ چڑھاوا کیتا ہے نا، تے جس بندے دے اولاد نہیں نہ ہوندی، جی۔ وہ پہلے منت منے، اس کو بچہ ہوئے، وہ چوہا ہوندا ہے، وہ اسے چاڑھنا پیندا ہے۔ تے باقی بندے ٹھیک ہوئے نہیں؟ ہاں، باقی پھر بچے بعد چ ٹھیک ہوندے نے۔ تے انہاں ولیاں نے بارے کوئی دسو، کوئی پتہ ہوئے، کوئی ہسٹری وغیرہ؟ ہسٹری وغیرہ، یہ بہت منتاں دار لوگ نے، جی۔ بہت اچھے لوگ نے۔ باقی جو بھی کسے منت منی ہے، انشاءاللہ وہ خالی نہیں گیا۔ جس بھی کسے جو منت منگی ہے، وہ اتھوں خالی نہیں گیا۔ خالی نہیں گیا کوئی بھی۔ ٹھیک ہو گیا۔ جی۔ اور چلو جی، بڑی مہربانی، چاچے نال گل بات کیتی ہے۔ باقی یہ دربار نا ہی ایریا وا، اے سائیڈ تک سکنے ہو، دکاناں وغیرہ لگیاں۔ دربار تو اساں باہر آ گئے ہاں۔ باقی دربار نے باہر والا ایریا تک سکنے ہو جی۔ اے باہر گلیاں ن، سوڑا جا بازار ہے۔ گڈی اساں تو او دور پارک کر کے آئے ہیں، کیونکہ اتھا کول کال جگہ کون سی پارک کرنے واسطے جگہ گڈی۔ باقی اے سائیڈ تک سکنے ہو جی، بنگاں وغیرہ لگیاں ن۔ اے دربار نے باہر جیڑا بازار ہے، میں کہا تھوڑا بہت اساں دسیے۔ پار سامنے تک سکنے ہو چادراں لگیاں ن۔ اے پار سامنے جیڑا دروازہ وا، اے بالکل دربار نے اندر جانا وا، اے دربار نے اندر جانے نا راہ وا، راستہ وا۔ باقی اے سائیڈ دیگاں شیگاں نا سسٹم ہے، پھل، ریوڑیاں، مکھانے۔ اے سائیڈ تک سکنے ہو جی، مٹی نے بھانڈے لگے ن۔ اک دکاناں نے اندر آئے ہاں، بالکل سوڑیاں سوڑیاں گلیاں نی اتھے۔ باقی تک سکنے ہو جی، اے گجرات بازار ہے، دربار ہے جیڑی بالکل او بازاراں نے اندر ہے۔ بھائی ہوراں تکو طوطا ہی بھالیا منڈے دا۔ باقی تک سکنے ہو جی کتنا زیادہ رش ہے۔ باہر سامنے سورج نکلیا ہوا ہے، گرمی بھی بے شمار ہے ادھر۔ فل دیسی ماحول، بابا ہوری تکو سائیکل ہے تے جا رہے ہیں جی۔ اے سائیڈ تک سکنے جی، چاندی دیاں چیزاں لگیاں۔ اے گلی لے رہے ہو؟ لسی لانے واسطے۔ باقی اے سائیڈ تک صرف مٹی نے برتن۔ او اس تو بڑی ہے۔ اے اتھے رکھ چھوڑو جی۔ اے کتنے نی ہے؟ 650، 850۔ اساں ملکا واپس آ گیا۔ تے اتھے دربار تے گیا ساں، میں اے سوچیا سی کہ اتھے جاساں اسی چھوٹے سیر آلے جیڑے شدولے نے چوہے وغیرہ جنہاں کی آکھیا جانا وا، او لبھن گے۔ پر اساں اتھے گئے آں، اساں کی اک بندہ وی جسی آکھنے ہن، او وی نہیں لبھا۔ تے مین چیز اے اتھے بندیاں کول پچھیا وا، اتھے ہن جیڑا بندے کیاں نہیں، او لے بندے کیوں نہیں؟ تے انہاں آکھیا اتھے بندے تاں کونی، جیڑے چھوٹے سیر آلے نے او اتھے کونی، کیونکہ بندے آونے نے او لگے گئے نے، اتھے کونی۔ تے زیادہ تر اساں نے جیڑے ایریے وچ آونے نے بندے پیسے منگنے واسطے، انہاں نا ناں لے کے وی شہدولہ دربار تو آئے آں، فلانی جگہ تو آئے آں، او سب فراڈ ہونے نے، انہاں کی پیسہ دینے نا کوئی فائدہ نہیں۔ اساں دربار دا پچھیا وا، اتھے نے کوئی ملنگ وغیرہ ہون، جیڑے ادھر پیسے منگن جانے ہون، جیڑے تساں اتھے جیڑا مطلب تساں جنہاں کی مقرر کیتا ہویا پیسے منگنے واسطے، آنے نہیں اجے کوئی بندہ وی نہیں۔ اے جیڑے سب آونے نے، سب فراڈ ہونے نے۔ تے سارا ویڈیو بنانے دا مقصد ایہہ سی، اساں اتھے گئے آں، اساں کی اک بندہ وی نہیں لبھا اتھے جیڑا چھوٹے سیر آلا دربار تے۔ ہو سکنا وا نہ ہوئے ہون، پر پہلے ہونے ہوئے ہوسن، ظاہری گل ہے، ہن اج کل علاج ہے، تے علاج نے ذریعے بندے بہتر ہو جانے۔ اتھے کرنے آں اج نی ویڈیو نا اینڈ۔ جیڑے بندے ساڑے چینل تے نویں نا، ریکویسٹ ہے ساڑے چینل کی سبسکرائب کر لو۔ انشاءاللہ بہت جلد حاضر ہوساں اک نویں ویڈیو نال، تب تک اللہ سوہنے۔